اسلام عليڪم. وعليڪم اسلام بابا ڇا حال آ؟ خوش آن؟ طبيعت صحيح لڳي پيا؟ ٽائي لڳو پيا؟ ٻيو خير؟ الله جو شڪر آ. تون ٻڌاء ٺيڪ لڳو پيا؟ طبيعت صحيح آ؟ First class. The حال آ؟ ڇا پيو ڪرين جيڪو آ سو اندر؟ هي هو جيڪو آ سو ڇا ڪجهه به نه پيو ڪيان، او فرج لاء وٽو پيو ڀري رکان. ها بس پوء جاڏي ڪاڏي اهو ئي اشر آ. ڇو؟ بس بس اهو به تون به اهو ڪرين پيو. پر خير آ. هل خير آ بابا هاڻي شرع ۾ ڪهڙو شرم ڀلا جيڪڏهن گراري کي ٿانو به ڌوئي ڏنا ته ڪو وڏو مسئلو اڙي يار اسان به ڌوئيندا آهيون جيڪو آ سو ڪو مسئلو ناهي. هل هاڻي ڪيئن آهيون هاڻ دماغا مان کي ڊسٽرب ڪيو ته مارا هن جلدي ڪر ڇا يار ٻيو خير سڀاڻي سڄي سنگت جي ڪئي آ دعوت پو ان ۾ تون نه هوندين ته وري اسان کي وجهندي چڪ تنهن کان پو هاڻي اسان چيوسي پپن کي به دعوت ڏيون جيڪو آ سو پو سڀاڻي ٻي بجي دعوت آ گامو کي به گهرايو آ. سهراب به آهي، علي گل به آهي، وري تون نه هوندين ته وري پوء خبر پاڻ کي اٿئي. نه سائين. وري ميار ڏئي وجهين. وري سائين اهو کائڻ جو به ڪتو آ نه. کائڻ جو به ڪتو آ. هاڻي بس هاڻي بس اهڙيون ڳالهيون سڀني سامهون نه ڪبيون آهن. هاڻي ٻڌ ڪائين بجي اچان سڀاڻي ستين بجي اچان؟ اڙي نڀاڳا ٻي بجي. ٻي بجي اٿو ته ها. ٻي بجي رات جو؟ اڙي صبح جو منجهند جو. اڇا سڀاڻي منجهند جو ٻي بجي. منجهند جو ٻي بجي دعوت آ. مان وري چوان پيو صبح سان ستين بجي ئي اچان يا. جو نه ڏيندا اٿئي يا ماني گهر ۾؟ ماني ماني ڇو نه ملندي آ هيڏي وري دعوت آ. بس تون سڀاڻي ٻي بجي تيار ٿي وڃ. هل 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 مان سڀاڻي ٻي بجي. وسارجانء نه جيڪو آ سو ٻي بجي ٽائيم فڪس ڪري ڇڏجانء پنهنجو. مان رات کان وٺي کائڻ بند ٿو ڪيان بس. ٺيڪ آ. The next day. هل سائين هاڻي سڀ ڪم ٿي ويا خير سان هاڻي ٿانو به ڌوئي ڇڏيامانس پوچي ٻوچي هڻي ڇڏي آ بس ڪم سڀ خفا لهي ويا باقي هاڻي بس هاڻي جيڪو آ انتظار آ ته هاڻي بس پڄان ۽ مال کي لڳان اڄ وڏو مال هوندو سائين اتي وڏو مال هوندو ڀينڊيون ڪير کائي هتي پٽاٽا ڪير کائي اهي پٽاٽا تون پاڻ ئي کائينجانء. ها ها مان ئي کائيندم بس پٽاٽن جي لاء ڄائي آن. ناراض ڇو ٿي ٿئين ناراض ڇو ٿي ٿئين قسمت سان ته سنگت دعوت ڪئي آ. بس هاڻي تيار ته ٿي ويو آهيان بس هاڻي وڃان. فون وري ڪنهن جي آ. برڪت ها هلو برڪت. ها بابا ڇا حال آ خوش آن. بابو سڀ خير سڀ خير ڪاٿي. ابا ڏي حال والو ڪاٿي پهتين ابا. بس مان ريڊي آن تيار آن تون ٻڌاء. يار اچڻ واري ڪري سڄي سنگت انتظار ۾ ويٺي آ تون هن مهل تائين پهتو ناهين. بس مان هينئر آيم بس دير ناهي بس تون فون بند ڪر. اچڻ واري ڪر يار اچڻ واري ڪر. تون فون بند ڪر مان اجهو آيم ٺيڪ آ. ٺيڪ آ. اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريا. قورمو ڪوفتا. وري ڪنهن جي فون آ. اي برڪت به ته هانء پي ويو آ. هلو. ها پپن ڏيارو ڪاٿي پهتين ڀا؟ ابا بس رستي ۾ آ سامهون بس نڪري آيو آهيان هاڻي ٿورڙو پنڌ آ. پهتو ڪاٿي آن پهتو ڪاٿي آن؟ بابا بس رستي ۾ آ نه هي کوسي واري هوٽل وٽ پڄڻ وارو آ سامهون آ. چڱو ته يار کوسيا هوٽل تي پڳائڻ وارو آ نه. ها. يار هڪڙو ڪم ته ڪر. وري ڪهڙو؟ يار هتان 20 نان ها؟ ۽ 15 چپاتيون ٿو وٺي اچان. 20 نان 15 چپاتيون وٺي اچان. ها ها. يار اهو قرب ته ڪجانء. يار هل ڏسان ٿو ڏسان ٿو. اڇا ٻڌ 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 ڪال بند نه ڪجانء. وري ڇا ٿيو؟ هتان 2 ڪلو صوف ۽ 2 ڪلو جيڪو آهي سو نارنگيون به وٺي ٿو اچان. 2 ڪلو صوف 2 ڪلو نارنگيون به وٺان. ها بس قرب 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 تنهنجو اهو. هل صحيح آ. اڇا ٻڌ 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 ڪال بند نه ڪجانء. اڙي. ها ان کان جيڪو آ نه اهي 4 کن پيس به ته وٺي اچجانء جيڪو آ سو. ڪهڙا پنجي وارا پيس؟ نه بابا اهي مرغي وارا پيس. بروسٽ؟ ها. اي مار خدا جي پوئي. ٻڌ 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 ٻي ڳالهه ياد اچي يار ڪال بند نه ڪجانء اهو 2 ڪلو ڪڙهائي به ٿو ٿي اچجانس جيڪو آ سو. اڙي ڳالهه ته ٻڌ. 2 ڪلو ڪڙهائي به مان وٺي اچان، پيس به 4 مان وٺي اچان، انب ۽ صوف به مان وٺي اچان ۽ اهو ڇا ٻيو ڇا چئي چپاتيون. چپاتيون 20 15 چپاتيون 20 نان ڀا. اي 15 چپاتيون ۽ 20 نان به مان وٺي اچان. قرب ڪر يار بس هاڻي تون باقي تون واري ڪر يار وٺي پهچ پهچ هتي سنگت انتظار ۾ آ. باقي نڀاڳا تون آڱوٺي لاء دعوت ڪئي آ ته سڀ مان وٺي اچان. يار بل تون ان ڳالهه کي ڇڏ ته سهي تون وتيون ته اچي جيڪو آ سو. هاڻي هڪڙو ڪم ڪندين ڀلا. ها. هيء سڄي سنگت جيڪا ٿي ني اها وٺي اچ ماڏي ته بس سڀني کي مان کارايان، باقي هاڻي تو واري دعوت ته اسان کاڌي سي ڏيهه ڏٺو. چڱو يار هاڻي جيئن توکي سنگت. باهه لڳي بابا تنهنجي دعوت کي جيڪو آ اسان بس ڪئي سي اسان کي کائڻي ئي ناهي اها وڃي پاڻ کائو بس ڪئي سي. هل پوء اسان اچون ئي ٿا توڏي ڀلا. نه نه هيڏي نه اچجو هيڏي نه اچجو هلو هوڏي کنئي ٿيو بند ڪيانو ٿو مان فون هلو. باهه لڳيو سر کي توهان جي دعوت مان کاڌي. صحيح پئي چئي ته دال پٽاٽو جيڪو گهر ۾ ڪيو آ اهو کاء. هنن نڀاڳن جي آسري نه لڳ. باهه لڳيس بس ڪئي ته مان گهر ٿو وڃان. اسان به دعوت کاڌي. ناڪ خوار ٿيا سي هن جي آسري. صلاح ڪري ڪجهه هجي گهر ۾. اڙي ڪجهه پچايو ئي ڪين نه. کي چئي وئين ڇا ته منهنجي لاء ماني پچائي رکجانء. جڏهن وئين دوستن ڏي ته اتي کائي اچين ها نه. ڪهڙو مان ڦاسي وئي آهيان، تو مان عذاب ۾ پئجي وئي آهيان. باهه ڏيان مان تنهنجي سر کي. ويڙهه نه ويڙهه نه بوا پوئي مان وڃي ائين بک تي مران ٿو.